نحمده و نصلي علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سورة البقره 208 کان وٺي 212 تائين ترجمو، يا ايها الذين آمنوا اي ايمان وارو ادخلوا في السلم کافة داخل ٿي وڃو اسلام ۾ پوري جا پورا مڪمل طور تي. ولا تتبعوا خطوات الشيطان ۽ نه توهان پيروي ڪريو شيطان جي قدمن جي، انه بيشڪ اهو ڪير، شيطان، لڪم توهان جي لاء عدو دشمن مبين کلم کلو ظاهر الظهور توهان جو دشمن آهي. فان ضللتم من بعدي پوء اگر توهان جا قدم ڦسلي وڃن ان ڳالهه کان پوء ما جاءتڪم جڏهن ته اچي وئي توهان وٽ البينات واضح نشانيون فاعلموا ته بس ڄاڻي وٺو اها ڳالهه، ان الله ته بيشڪ الله تعالي عزيز نهايت غالب، خوب غالب آهي، حڪيم نهايت حڪمت وارو آهي. هل نه ينظرون هو انتظار ڪن ٿا الا پر ان ڳالهه جو ته ان ياتيهم ته اچي انهن وٽ الله الله في ظلل سائي ۾ من سائي ۾ من الغمام بادلن جي والملائڪة ۽ فرشتا وقضي ۽ فيصلو ڪيو وڃي الامر معاملي جو والي الله ۽ طرف الله ئي جي ترجع الامور موٽايا وڃن ٿا تمام فيصلا. سل بني اسرائيل سوال ڪري ڏسو پڇي ڏسو بني اسرائيل کان ڪم ڪيترائي آتيناهم ڏنا اسان انهن کي الله تعالي فرمائي رهيا آهن من آيتن نشانين مان، بينات واضح، ومن يبدل نعمت نعمت الله ۽ جيڪو بدليندو نعمت کي الله جي، الله جي نعمت کي جيڪو تبديل ڪندو، من بعد ان کان پوء ما جاءته جڏهن ته اچي وئي ان وٽ، فان الله ته بيشڪ الله شديد العقاب سخت پڪڙ وارو آهي. زين للذين سينگاري وئي آهي يا پر رونق ڪئي وئي آهي انهن ماڻهن جي لاء للذين انهن ماڻهن جي لاء ڪفرو جن ڪفر ڪيو الحيات الدنيا زندگي دنيا جي ويسخرون ۽ اهي مذاق اڙائين ٿا اڏائين ٿا من الذين انهن ماڻهن جو آمنو جن ايمان آندو والذين ۽ اهي ماڻهو اتقو والذين اتقو اهي ماڻهو جن تقويٰ اختيار ڪيو. فوقهم درجن ۾ يعني بلند هوندا، ڪن جي، ڪافرن جي، يوم القيامة ڏينهن قيامت جي، والله ۽ الله يرزق رزق هو رزق ڏئي ٿو، من يشاء جنهن کي هو چاهي، بغير حساب بغير حساب ڪتاب جي. ڪان الناس هئا ماڻهو تمام انسان امة هڪڙي امت، امت واحدة هڪڙي هي يعني تمام ماڻهو شروع ۾ هڪڙي ئي دين تي هئا هڪڙي ئي امت هئا. فبعث الله النبيين پوء اٿاريا يا موڪليا الله تعالي پيغمبر، نبي، مبشرين خوشخبري ڪري ڏيڻ وارا، ومنذرين ۽ ڊيڄارڻ وارا ڪري، وانزل معهم ۽ الله تعالي نازل ڪيون انهن سان گڏ الڪتاب ڪتاب، بالحق حق سان گڏ، ليحڪم تاڪه اهي فيصلو ڪن بين الناس درميان ۾ ماڻهن جي فيما فيما اختلفوا فيه جن معاملن ۾ هو اختلاف ڪري رهيا آهن جن ڳالهين ۾. وما اختلف فيه ۽ نه هو نه ڪندا هئا اختلاف انهن ۾ الا الذين پر اهي ماڻهو اوتوه جيڪي ڏنا ويا هئا من بعد ان کان پوء ما جاءتهم اچي وئي انهن وٽ البينات واضح دليلون، نشانيون، بغياً بغض جي ڪري، بينهم هڪ ٻئي جي وچ ۾. فهدي الله پوء هدايت ڏني الله الذين انهن ماڻهن کي آمنوا جن ايمان آندو، لما اختلفوا فيه جن ۾ هو اختلاف ڪري رهيا هئا، من الحق حق سان گڏ، باذنه پنهنجي حڪم. والله يهدي من يشاء ۽ الله تعالي هدايت ڏئي ٿو جنهن کي هو چاهي ٿو الي طرف صراط مستقيم طرف صراط سڌي رستي ڏانهن. سبحانک اللهم وبحمدک اشهد ان لا اله الا انت استغفرک واتوب اليک السلام عليڪم ورحمة الله وبرڪاته.